La ilaha illallah, la ilaha illallah. Tauheed-sunnah.com La ilaha illallah. Is website par mulahiza farmaiye. Mumtaz ulmae karam ki taqareer, dars e Quran o hadith, Islami kutub ka wasee zakhira, firqe batila se munazire aur bahut kuch. الحمد لله رب الأكبر والصلاة والسلام على النبي الأمي الذي هو حي موجود حي موجود محفوظ مع الروح والجسد في القبر وعلى آله وأصحابه الذين هم مفاتيح الرحمة ومصابيح الغرر صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلة صلاة تفرج بها العقد وتحل بها الكرب أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وقال النبي صلى الله عليه وسلم أصحابي كالنجوم بأيهم اقتديتم اهتديتم أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الصادق الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين فاق النبيين في خلق وفي خلق ولم يدانوه في علم ولا كرم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم فيا مولاي صل وسلم دائما أبدا يا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هزار بار بشويم دهن بمشك گلاب هنوز نام تو گفتن کمال بے ادبی خاتم الانبیاء کی شان ہے وہم و گمان سے بھی بلند
یعنی خدا کا انتخاب انتخاب لاجواب. نبیوں میں نبی ایسے کہ ختم الانبیاء ٹھہرے, حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے. امام الانبیاء کا دونوں عالم میں نہیں ثانی, گواہی دے رہی ہیں آج تک آیات قرآنی. نبی کو نور کہہ دینا تو ادنا سی عقیدت ہے, جہاں ذکر محمد ہو وہ ساری بزم نورانی. بجز حب محمد کامل ایماں ہو نہیں سکتا, صرف خدا کے ماننے والا مسلمان ہو نہیں سکتا. ہم ہیں سنی ہے خلافت راشدہ اپنا شعار, ہم ہیں سنی ہے خلافت راشدہ اپنا شعار. اہل سنت کو مبارک پرچم حق چار یار. چمن چمن کلی کلی صدیق عمر عثمان و علی, ایمان اطاعت خلفائے راشدین, اسلامی ما محبت آل محمد. اللهم صل وسلم وبارک على سجدنا و مولانا محمد وعلى آله وصحبه كما تحب وترضى عدد ما تحب وترضى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. واجب التعظيم بزرگو, سنی بھائیوں اور عزیز نوجوان ساتھیوں, قابل سب تکریم و اعزاز میری مکرمہ محترمہ مائیوں اور بہنوں, اہل سنت والجماعت دی معروف و مشہور دینی معیاری درسگاہ جامعہ حنفیہ تعلیم الاسلام جہلم دا سہروزہ سالانہ جلسہ اج صبح تو حسب روایات سابقہ انعقاد پذیر ہے. اس جلسہ دے اندر اکابر علماء اہل سنت, جید علماء کرام, مشائخ عظام دے انشاءاللہ قیمتی بیانات اور ایمان افروز خطابات ہوں گے. بغرض شمولیت بالاختصار چند گلہ میں گزارش کرنی ہیں. پروردگار عالم اس گناہگار نو اپنے حبیب لبیب امام الانبیاء حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دے طفیل اچھے انداز وچ اخلاص نال دین دیاں گلہ بیان کرنے دی توفیق مرحمت فرمائے. پروردگار عالم ہر مسلمان نو امام الانبیاء حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دا سچا شہدائی اور آپ دا سچا متبع بنائے. مینو اور تہانو جمیع اہل سنت والجماعت نو رب ذوالجلال کل میدان حشر وچ
ذلت و رسوائی تو بچا کے اپنے حبیب لبیب صلی اللہ علیہ وسلم دی سنگت اور آپ دے دستے مبارک وچوں جامع کوثر نصیب فرمائے. آمین یا الہ العالمین. بجاہ نبی جل کریم صلی اللہ علیہ وسلم. قرآن مجید وچوں جو آیات طیبہ تہاڈے سامنے تلاوت کی گئی ہے, اس آیات طیبہ وچ رب ذوالجلال نے اپنی اس نعمت, اس احسان اور منت کا ذکر فرمایا جو نعمت اللہ نے امام الانبیاء حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دی بعثت طیبہ دی شکل وچ اہل ایمان نو عطا فرمائی. فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. اللہ نے کرم فرمایا, اللہ نے منت فرمائی, اللہ نے احسان فرمایا اہل ایمان تے کہ اہل ایمان دے اندر عظیم الشان رسول یعنی امام الانبیاء حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بعثت طیبہ, آپ دی تشریف آوری, دنیا دے اندر آپ دا ورود مسعود, ظہور پر نور, رب ذوالجلال دی او عظیم نعمت کہ اس نعمت دے حصول تے اسی جتنا بھی خدا دا شکر ادا کریے اتنا کم ہے کہ رب ذوالجلال نے بلا مطالبہ بن منگے اسانو امام الانبیاء حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی, آپ صلی اللہ علیہ وسلم دی مقدس اور مبارک شخصیت, کائنات دی او عظیم شخصیت ہے کہ جنہ دا امتی ہون واسطے, جنہ دا غلام ہون واسطے اولو العزم انبیاء علیہ السلام نے بارگاہ خداوندی دے اندر دعاواں فرمائیاں, سوالات فرمائے, دامن پھیلا پھیلا کے بارگاہ انبیاء نے اللہ دے حضور تمناواں کیتیاں کہ رب ذوالجلال اسانو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا امتی بنا, سرکار دو عالم دا غلام بنا. جس پیغمبر دا امتی ہون واسطے میرے بھائیو انبیاء علیہ السلام نے دعاواں کیتیاں اللہ دے حضور, اللہ دا کتنا بڑا کرم ہے, کتنا بڑا فضل ہے, بن منگے اور بلا مطالبہ رب ذوالجلال نے اسانو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا. ساڑیاں زبانہ تے کلمہ جاری فرمایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور میرے بھائیو تہانو معلوم ہے الحمدللہ ہر مومن دا عقیدہ ہے کہ سرکار دو عالم دی ذات گرامی, آپ دی مبارک شخصیت, کائنات دی او عظیم شخصیت ہے کہ اگر سرکار دو عالم نہ ہوندے, رب دے ارادے وچ اگر سرکار دو عالم نو بھیجنا شامل نہ ہوندا, اگر رب قدوس دے پروگرام دے اندر امام الانبیاء دی بعثت طیبہ شامل نہ ہوندی, کائنات دا وجود نہ ہوندا, اس پوری کائنات نو وجود ملیا تے محمد دے صدقے ملیا. حجت الاسلام مولانا محمد قاسم نانوتوی رحمت اللہ تعالی علیہ جنہ نے دیوبند اندر ایک دینی مدرسہ دی بنیاد رکھی سوا صدی پہلے, اس مرد قلندر نے اللہ دے حضور سوال پیش کیتا. آپ دا قصیدہ ہے فارسی دے اندر, مولانا محمد قاسم نے پروردگار عالم دی بارگاہ دے اندر دعاواں فرمائیاں, رب ذوالجلال میں گناہگار ہاں, میرا دامن گناہ نال بھرپور ہے, پروردگار عالم تیرے دروازے تے آیا, سائل بن کے آیا, منگتا بن کے آیا,
اگرچہ میں گناہگار ہوں لیکن رب ذوالجلال بحق کے آنکھ او جانے جہان است فدائے روض عرش حفظ آسمان است میرے اللہ اس ہستی دے طفیل میرے حال پہ رحم کر اس ہستی دے وسیلے میرے گناہ معاف کر جس ہستی نو رب ذوالجلال تو جانے جہان بنا کے بھیجیا کائنات دی روح بنا کے بھیجیا یعنی سرکار دو عالم دی آمد آپ دی ذات گرامی نو محمد قاسم نانوتوی نے جانے جہان قرار دیتا میرے بھائیو جسم نال روح دا تعلق ہے حیات ہے نماز ہے روزہ ہے حج ہے زکات ہے جہاد ہے ذکر خداوندی ہے قرآن مجید دی تلاوت ہے میرے بھائیو بولنا ہے چلنا ہے سونا ہے جاگنا ہے اگر تعلق منقطع ہو جائے جسم لاش ہے جسم میت ہے مولانا محمد قاسم نانوتوی رحمت اللہ تعالی علیہ نے اس حقیقت نو واشداف الفاظ دے اندر بیان فرمایا کہ سرکار دو عالم دی ذات گرامی کائنات دی جان ہے کائنات دی روح ہے اگر سرکار دو عالم نہ ہوندے کائنات بے رونق ہوندی کائنات مردہ ہوندی کائنات بے نور ہوندی اس پوری کائنات نو بہارا ملیا تے محبت دے صدقے ملیا بحق کے آنکھیں او جانے جہانس فدائے روضاش حفظ آسمانس مولا اس ذاتی گرامی دے روزے تو میں ستا آسمانہ نو قربان کر دے ماں جس دے روزے دی شان ہی ہے کہ میں ستا آسمانہ نو امام الانبیاء دے روزے تو قربان کر دے ماں اور میرے بھائیو مولانا محمد قاسم نے جو گل فرمائی وہی گل حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ نے فرمائی فرمایا اس ہستی نو میں جان آکھاں کے جانے جہان آکھاں حضرت پیر صاحب رحمت اللہ تعالی علیہ اور مولانا محمد قاسم نانوتوی ایک استاد دے دو شاگرد ایک پیر دے دو مرید ایک چمن دے دو پھل ایک فوج دے دو سپاہی جو بات محمد قاسم نے فرمائی وہی گل حضرت پیر صاحب نے فرمائی اور کیوں نہ فرماندے محمد قاسم نانوتوی مولانا احمد علی سہارنپوری رحمت اللہ تعالی علیہ دے شاگرد اور حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ اے بھی مولانا احمد علی سہارنپوری دے شاگرد میرے بھائیو ایک استاد دے دو شاگرداں نے اپنے اپنے انداز دے اندر اپنے اپنے لہجہ دے اندر ہکو گل بیان فرمائیے مولانا محمد قاسم نے فرمایا بحق کے آنکھ او جانے جہانس اور حضرت پیر صاحب نے فرمایا اس ہستی نو میں جان آکھاں کے جانے جہان آکھاں سچ پوچھو تے رب دی شان آکھاں جی شان تو شانا سب بنیاں سبحان اللہ ما اجملکا ما احسنکا کتھے میرے علی کتھے تیری سنا گستاخ اکھیاں کتھے جا اڑیاں میرے بھائیو محمد قاسم نانوتوی نے اور پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ ماں نے اس حقیقت نو بیان فرمایا اور میرے بھائیو اے حقیقت حدیث قدسی کے اندر موجود ہے پروردگار عالم دا ارشاد ہے لولا محمد ما خلقت آدم ولن جنتا ولن نارا اے آدم اگر میرے پروگرام وچ اگر میرے ارادہ وچ امام الانبیاء دی بعثت طیبہ شامل نہ ہوندی نہ آدم ہوندا نہ اولاد آدم ہوندی نہ جنت ہوندی نہ جنتیاں بہارا ہوندیاں نہ جہنم ہوندی نہ جہنم دی گرمی ہوندی اے نہ زمین ہوندی نہ زمین دی پستی ہوندی نہ آسمان ہوندے نہ آسمانہ دی بلندی ہوندی میرے بھائیو مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک تحت سرابیاں گہرائیاں تو لے کے عرش اعظم دیاں بلندیاں تک اس پوری کائنات نو وجود ملیا تے محمد دے صدقے ملیا اسد فجوز ترے مصطفیٰ کا کیا کہنا اسد فجوز ترے مصطفیٰ کا کیا کہنا کہ جس کو جو بھی سعادت ملی یہیں سے ملی آدم صفی اللہ بنیا موسیٰ کلیم اللہ بنیا نوح نجی اللہ بنیا اسماعیل ذبیح اللہ بنیا ابراہیم خلیل اللہ بنیا موسیٰ کلیم اللہ بنیا عیسیٰ روح اللہ بنیا ابو بکر صدیق بنیا عمر فاروق بنیا عثمان ذوالنورین بنیا علی حیدر کرار بنیا امیر معاویہ کاتب وحی بنیا حسنین جنتی نوجوانہ دے سردار بنے عبدالقادر جیلانی اللہ دا ولی بنیا میرے بھائیو جس نو جو کچھ ملیا امام الانبیاء دے صدقے ملیا سرکار دو عالم دی ذات گرامی
کائنات دا خلاصہ ہے، کائنات دی جان ہے، کائنات دی روح ہے. پروردگار عالم نے اعلان فرمایا کہ اے آدم، اگر میرے پروگرام دے اندر امام الانبیاء دی بعثت طیبہ شامل نہ ہوندی، کائنات دا ذرہ نہ ہوندا، اس پوری کائنات نو وجود ملیا تو امام الانبیاء دے صدقے ملیا. میرے بھائیو، اللہ دے قرآن دا مطالعہ کرو، پتا چلے گا کہ رب ذوالجلال نے جس پیغمبر نو خطاب کیتا، نام لے کے پکاریا، نام لے کے خطاب فرمایا، لیکن امام الانبیاء دی باری آئی، آمنہ دے لال دی باری آئی، رب ذوالجلال نے نام نہیں لیا بلکہ القابات نال آپ نو پکاریا، بہترین لقبہ نال پکاریا پروردگار عالم نے اپنے حبیب لبیب نو. چنانچہ اللہ دے قرآن دے اندر موجود ہے کہ رب ذوالجلال نے فرمایا، یا آدم اسکن انت وزوجک الجنہ، اے آدم تو اور تیری بیوی آرام کرو جنت دے اندر، ٹھہرو جنت دے اندر. اللہ نے حضرت آدم دا نام لیا. میرے بھائیو، حضرت نوح دی باری آئی، 950 سال دا مبلغ ہے، لیکن پروردگار عالم نے نام لے کے پکاریا، فرمایا یا نوح انہو لیس من اہلک، اے میرے پیغمبر، جس بیٹے واسطے تو دعائیں کر رہے ہیں، اے بیٹا تیری اہل وچوں نہیں، تیرے گھر دا بندہ نہیں، اس دے اعمال اچھے نہیں. پروردگار عالم نے حضرت نوح دا نام لیا. حضرت ابراہیم دی باری آئی، پروردگار عالم نے پکاریا، یا ابراہیم قد صدقت الرؤیا، میرے ابراہیم بس کر، تو اپنی خواب نو سچا کر دکھایا. اللہ نے ابراہیم دا نام لے کے خطاب فرمایا. میرے بھائیو، حضرت موسیٰ کلیم اللہ دی باری آئی، رب ذوالجلال نے فرمایا، یا موسیٰ ان اصطفیتک علی الناس برسالاتی وبکلامی، اے میرے موسیٰ، میں تینوں رسالت دے عظیم منصب واسطے چنیا، ہم کلامی دی دولت تو نوازیا. میرے بھائیو، پروردگار عالم نے فرمایا، یا زکریہ انا نبشرک بغلام، اے زکریہ، اسی تینوں بشارت دینے ہاں، تیرے ہاں بچہ ہوئے گا، اور بچہ بھی ایسا جس کا نام پروردگار عالم نے خود رکھیا. میرے بھائیو، حضرت عیسیٰ دی باری آئی، پروردگار عالم نے فرمایا، یا عیسیٰ، اللہ نے نام لے کے پکاریا، از آدم تا ابن مریم. میرے بھائیو، انبیاء علیہ السلام نو پروردگار عالم نے خطاب فرمایا، لیکن اللہ نے نام لیا، یا آدم، یا موسیٰ، یا زکریہ، یا ابراہیم، یا نوح، یا عیسیٰ، یا یحییٰ، یا زکریہ. لیکن جدو باری آ گئی امام الانبیاء دی، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی، پروردگار عالم نے نام نہیں لیا بلکہ امام الانبیاء نو رسول کہہ کے، نبی کہہ کے، یاسین کہہ کے، طہٰ کہہ کے، مزمل کہہ کے، مدثر کہہ کے پروردگار عالم نے پکاریا اور اعلان فرمایا، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ، اے میرے رسول مکرم، جو اللہ نے تہانو پیغام عطا فرمایا، تسی میرے پیغام نو مخلوق خداوندی تک پہنچا دیو. واللہ یعصمک من الناس، میرے حبیب لبیب، پیغام تسی پہنچا دیو، پرواہ نہ کرو، رکاوٹاں ہو رہی ہیں، قتل دیاں دھمکیاں دتیاں جا رہی ہیں، سوشل بائیکاٹ ہو رہا، تیرے خلاف پروپیگنڈا مہم چلائی جا رہی ہے. میرے پیغمبر، غم نہ کر، بیان کرنا تیرا کم ہے، تیریاں حفاظتاں کرنا پروردگار عالم دا کم ہے. میرے بھائیو، میں بیان کرنا چاہنا، پروردگار عالم نے اے نہیں فرمایا یا محمد، یا احمد، حالانکہ سرکار دو عالم دا مشہور نام محمد ہے، احمد ہے، لیکن اللہ نے نام لے کے نہیں پکاریا بلکہ اپنے حبیب لبیب نو، اپنے نبی مکرم نو رسول کہہ کے پکاریا، نبی کہہ کے پکاریا، تے فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک، دوسرے مقام تے فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر، او کملی والیا، کملی اوڑنے والیا، کھڑا ہو جا، رب دی بڑائی بیان کر، رب دی کبریائی بیان کر. پروردگار عالم نے مدثر کہہ کے پکاریا، تیسرے مقام تے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ
ورتل القرآن ترتیلا. میرے حبیب لبیب او چادر اوڑنے والیا ساری رات نہ جاگیا کر, ساری رات رب دی بندگی نہ کیتی کر, آرام بھی کیتا کر, کچھ حصہ کھڑے ہو کے ذکر خداوندی بھی کر, اللہ دی بندگی بھی کر. ورتل القرآن ترتیلا, جس ویلے ساری دنیا آرام کر رہی ہوئے, پوری کائنات سناٹے دا عالم ہوئے, میرے حبیب لبیب کھڑے ہو کے اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں کر, ترتیل نال آہستہ آہستہ تجوید نال پروردگار عالم دے کلام نوں پڑھیا کر. تیسرے مقام تے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. یاسین کہہ کے پکاریا, مزمل کہہ کے پکاریا, مدثر کہہ کے پکاریا, رسول کہہ کے پکاریا. ایک اور مقام تے فرمایا طہٰ ما انزلنا علیک القرآن لتشقى. پروردگار عالم نے طہٰ دا لقب عطا فرمایا, او کائنات دے سردار, ساری مخلوق دے سردار, پروردگار عالم نے سردار کہہ کے پکاریا, طہٰ کہہ کے پکاریا. میرے بھائیو امام الانبیاء نو پروردگار عالم نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا. اے میرے نبی مکرم, اساں تہانوں گواہ بنا کے بھیجیا, بشارتاں دین والا, ڈراؤن والا اور دعوت اللہ دین والا. او میرے حبیب لبیب, اساں تہانوں آفتاب نبوت بنا کے بھیجیا. میرے بھائیو سارے انبیاء نو پروردگار عالم نے نام لے کے پکاریا, فرمایا یا آدم, یا ابراہیم, یا نوح, یا موسیٰ, یا عیسیٰ, یا زکریا, یا یحییٰ, یا عیسیٰ. لیکن جدو امام الانبیاء دی باری آئی, پروردگار عالم نے نام نہیں لیا بلکہ امام الانبیاء نو رسول کہہ کے پکاریا, نبی کہہ کے پکاریا, پروردگار عالم نے مزمل کہہ کے پکاریا. اور میرے بھائیو دنیا تے واضح کر دیتا, خدائی وچ میرا کوئی جواب نہیں تے مصطفائی وچ محمد یا ربی دا بھی کوئی جواب نہیں. میرے بھائیو ہر پیغمبر, ہر رسول دی شان نرالی ہے. یاد رکھو نبوت عظیم منصب ہے, جس شخصیت نو پروردگار عالم نے نبوت دا منصب عطا فرمایا اس دی عظمت واسطے مزید کسے دلیل دی ہے دیاج نہیں. لیکن انبیاء وچوں, گروہ انبیاء وچوں اللہ نے نرالی شان عطا فرمائی. امام الانبیاء نو تیری صورت تیری سیرت زمانہ میں نرالی ہے, تیری صورت تیری سیرت زمانہ میں نرالی ہے, تیری ہر ہر ادا پیاری دلیلے بے مثالی ہے. میرے بھائیو یہی تے وجہ ہے, جب امام الانبیاء دی باری آ گئی, امام الانبیاء دی باری آ گئی, دہشت طیبہ ہو گئی, پروردگار عالم نے فرمایا میرے حبیب لبیب ہن اعلان کر دیو, میں رب العالمین, محبوبہ تو رحمت للعالمین, کائنات دا کوئی گوشہ, کائنات دا کوئی زاویہ اللہ دی ربوبیت تو خالی نہیں, کائنات دا کوئی گوشہ محمد دی نبوت تو خالی نہیں, میں رب العالمین, محبوبہ تو رحمت للعالمین, جتھے تک میں خدا دی خدائی موجود ہے محمد تیری مصطفیٰ موجود ہے. لیکن یاد رکھو خدا خدا ہے, مصطفیٰ آکھو چاہ مصطفیٰ. مینو معلوم ہے تسی روٹی کھا کے آئے ہو, تے پیٹ وچ ہووے روٹی تے نیند آونا ضروری ہے. براہ کرم ذرا توجہ, بیدار ہو کے مینو اے احساس نہ ہووے کہ میں قبرستان وچ واز کر رہا ہوں, میں گلنا کرنی ہوں تہاڈے نال, اور بیداری دے عالم دے اندر انشاءاللہ میری معروضات دے بعد نماز با جماعت ہوئے گی, اور ماشاءاللہ پھر تہاڈا آرام ہوئے گا, زمین تہاڈے تھلے ہوئے گی, تسی زمین دے انشاءاللہ انشاءاللہ. او گھڑیاں قریب آ رہی ہیں, او لمحات قریب آ رہے ہیں کہ تہانوں آرام دا موقع ملے, تسی رج رج کے نیندرا کرو. لیکن میرے بھائیو پروگرام یہ ہے, جامع حنفیہ دا بیان ہوئے گا, پھر نماز ہوئے گی, پھر تہانوں آرام دا موقع ملے گا. باوضو ہو کے بیٹھے ہو, اگر سو جاؤ گے وضو ٹوٹ جائے گا. میں گزارش کر رہا ہوں ذرا بیدار ہو کے. میرے بھائیو امام الانبیاء حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نو پروردگار عالم نے کائنات آقا بنایا, کائنات کا سردار بنایا. لیکن یاد رکھو خدا خدا ہے, مصطفیٰ کہہ دیو مصطفیٰ, مصطفیٰ ہے,
خدا خدا ہے، مصطفیٰ مصطفیٰ ہے، خدا مصطفیٰ نہیں، مصطفیٰ خدا نہیں، خدا خدا ہے، مصطفیٰ مصطفیٰ ہے۔ اوت احد ہویا نبی احمد ہویا، اوت سمد ہویا نبی محمد ہویا، اوت لم یلد ہویا نبی یلد ہویا، نبی یولد ہویا اوت لم یولد ہویا، نبی بچیاں والا، نبی بچیاں والا، نبی خاندان والا، نبی کنبے والا، نبی قبیلے والا، نبی اماں والا، نبی ابے والا، نبی چاچیاں والا، نبی خاندان والا، نبی بیویاں والا، نبی دامادہ والا، نبی خسرا والا۔ او میرے بھائیو، نبی دا خاندان ہے، لیکن اللہ امی تو پاک ہے، اللہ ابے تو پاک ہے، اللہ خاندان تو پاک ہے، اللہ بچیاں تو پاک ہے، اللہ بیوی تو پاک ہے۔ خدا خدا ہے، مصطفیٰ مصطفیٰ ہے، مصطفیٰ خدا نہیں، خدا مصطفیٰ نہیں۔ خدا اپنی خدائی دے اندر وحدہ لا شریک الا، مصطفیٰ اپنی مصطفیٰ دے اندر وحدہ لا شریک الا۔ خدا جے ہور خدا کوئی نہیں، محمد جے مصطفیٰ کوئی نہیں۔ صاحب الجمال و یا سجد البشر من وجهک المنیر لقد نبذر القمر لا يمكن الصناء كما كان حقه بعد خدا بزرگ توئی۔ قصہ مختصر، آفا کہا گردیدام مہرے بتاں ورزیدام بسیار خوبا دیدام، لیکن تو چیزیں دی گری رخ مصطفیٰ ہے وہ آئینہ، کہ اب ایسا دوسرا آئینہ نہ ہماری بزم خیال میں، نہ دکان آئینہ ساز میں۔ پروردگار عالم نے وہ سانچا توڑ دیتا، پروردگار عالم نے وہ قلم توڑ دیتا۔ میرے بھائیو، جس سانچے میں امام الانبیاء نے تیار کیتا، خدا دی قسم کوئی نبی، کوئی ولی، کوئی نوری، کوئی ناری، کوئی فرشی، کوئی عرشی، پوری کائنات اندر کوئی فرد بشر ایسا نہیں جو سرکار دو عالم دیاں عظمتاں دا مقابلہ کر سکے۔ میرے بھائیو، خدا دے بعد اس پوری کائنات دے اندر سب تو زیادہ مکرم اور معظم اگر کوئی ذات گرامی ہے اللہ دے بعد، تو سرکار دو عالم دی ذات گرامی ہے۔ اور بس، سارے کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ مجلس مشاعرہ، مسلمان چمن، شیر و سخن دی محفل ہے، شعرا نے اپنی اپنی عقیدت کا مظاہرہ کیتا۔ اس مجلس مشاعرہ دے اندر میرے بھائیو، ایک عیسائی آ گیا، عیسائی نے کھڑے ہو کے شعر پڑھیا، فلک پر ابن مریم کا مکان ہے، محمد تو زمین پر بے گماں ہے۔ فلک پر ابن مریم کا مکان ہے، محمد تو زمین پر بے گماں ہے، جو اونچا ہے وہی افضل رہے گا، جو نیچے ہے بھلا افضل کہاں ہے۔ عیسائی نے آ کے، تہاڈا بھی عقیدہ ہے ابن مریم آسمانا تے زندہ، اور تہاڈے آقا و مولا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مدفون ہیں اپنے روضہ انور دے اندر، تے پتہ چل گیا جیڑا آسمانا تے اس دی شان بلند، جیڑا زمین وچ مدفون ہے اس دی شان کم ہے۔ عیسائی نے آکھیا، فلک پر ابن مریم کا مکان ہے، محمد تو زمین پر بے گماں ہے، جو اونچا ہے وہی افضل رہے گا، جو نیچے ہے بھلا افضل کہاں ہے۔ ایک مسلمان اٹھیا، نبی دا غلام اٹھیا، اس نے کھڑے ہو کے فرمایا گرجدار لہجے دے اندر، او عیسائی، میرے آقا دی عظمت تے حملہ کرنے والے، تینوں کیویں جرات ہوئیے بھرے مجمع دے اندر، تو نے حضرت عیسیٰ دی فوقیت بیان کی تھی، تو کہہ رہا فلک پر ابن مریم کا مقام ہے، محمد تو زمین پر بے گماں ہے، جو اونچا ہے وہی افضل رہے گا، جو نیچے ہے بھلا افضل کہاں ہے۔ ارے ترازو کو اٹھا کر دیکھ ناداں، ترازو کو اٹھا کر دیکھ ناداں، وہی جھکتا ہے جو پلہ گرا ہے، وہی جھکتا ہے جو پلہ گرا ہے۔ میرے بھائیو، مومن نے، سرکار دو عالم دے غلام نے اپنے اشعار دے اندر اس حقیقت نو بیان کیتا کہ اگرچہ سرکار دو عالم مدفون ہیں اپنے روضہ دے اندر، لیکن اس کے باوجود بھی فرشی ہووے، عرشی ہووے، زمینی ہووے، آسمانی ہووے، آدم ہووے، کلیم اللہ ہووے، ابراہیم ہووے، خدا دی قسم کائنات اندر کوئی شخصیت ایسی نہیں جو امام الانبیاء حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دی عظمتا دا مقابلہ کر سکے۔ میں گزارش کر رہا ہوں، امام الانبیاء دی عظمت، شان رسالت، میرے بھائیو، میرے ذمہ لگایا گیا کہ میں تہاڈے سامنے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی شان اور فیضان مصطفیٰ نو بیان کرا۔ تو میں گزارش ہے کر رہا ہوں، کائنات کے اندر کوئی شخصیت امام الانبیاء دی عظمتا دا مقابلہ۔ مشکات دی حدیث ہے، آیا نوح النجی اللہ، ایک صحابی نے فرمایا
موسیٰ کلیم اللہ، ایک صحابی نے فرمایا عیسیٰ روح اللہ، انبیاء دی شانہ بیان ہو رہی ہیں، انہاں دا مقام بیان ہو رہا، امام الانبیاء دی آمد ہو گئی، سرکار دو عالم نے فرمایا میرے صحابیو تساں تذکرہ فرمایا انبیاء علیہ السلام دا، میں سنیا ایک صحابی نے فرمایا آدم صفی اللہ فہو کذالک، ایک صحابی نے فرمایا ابراہیم خلیل اللہ فہو کذالک، ایک صحابی نے فرمایا موسیٰ کلیم اللہ فہو کذالک، ایک صحابی نے فرمایا عیسیٰ کلمۃ اللہ فہو کذالک، فرمایا پتہ ہے میں کون ہوں، موسیٰ کلیم اللہ ہے، آدم صفی اللہ ہے، لیکن میں محمد کون ہوں، علاوہ انا حبیب اللہ، میں اللہ دا حبیب ہوں، ابراہیم خلیل ہے، موسیٰ کلیم ہے، آدم صفی ہے، نوح النبی اللہ ہے، لیکن میں محمد اللہ دا حبیب ہوں، میرے محمد تیرا حبیب ہے، لیکن فرق کیے کلیم کون ہے، حبیب کون ہے، پروردگار عالم نے فرمایا میرے کلیم، کلیم اسنو کہنن یا عمل برضائے مولا ہو، کلیم کہنن اسنو جو اللہ دی مرضی دے مطابق عمل کرے، جو رضا چاہے رب دی، لیکن ول حبیب یو ملو برضائے ہی، ارشاد فرمایا حبیب دا اے مقام ہے کہ خود پروردگار عالم اپنے حبیب دی مرضی طلب کرے، اپنے حبیب دی رضا طلب کرے، اے موسیٰ کلیم اللہ دا مقام ہے کہ موسیٰ کلیم اللہ جاوے پورے سینا ہوتے، ہم کلامی دی دولت تو نواز دیتا جائے، لیکن حبیب اللہ دا مقام یہ ہے، امام الانبیاء آرام کر دین، براق جیسی سواری منتخب ہو گئی، امام الملائکہ جبرائیل امین نو بارگاہ نبوت کا خادم بنایا گیا، 70,000 نوریہ میں جلوس کے اندر امام الانبیاء دی سواری چل پئی، پروردگار عالم نے بلا مطالبہ بن منگے اپنے حبیب لبیب نو آسمانا دا سیر کرایا، اپنے دیدار دی دولت تو نوازیا، کلیم کہنن اس نو جیڑا آپے آوے پورے سینا ہوتے، تے پروردگار عالم دی ہم کلامی کرے، اور حبیب دا مقام یہ ہے کہ پروردگار عالم بلاوے اپنے پیغمبر نو اپنے دیدار دی دولت تو نواز دے وے، میرے بھائیو امام الانبیاء دا اے مقام ہے، خلیل اس نو کہنن جیڑا پروردگار عالم دی رضا چاہے، پروردگار عالم دی بارگاہ دے اندر سوال پیش کرے، لیکن حبیب دا اے مقام ہے بلا سوال پروردگار عالم نعمت مالا مال فرما دے وے، اللہ دے خلیل نے دعا فرمائی لا تخزنی یوم یبعثون، میرے پروردگار عالم مینوں میدان قیامت میں شرمندہ نہ کری، رسوا نہ کری، اللہ دا خلیل دعائیں کر رہا ولا تخزنی یوم یبعثون، میرے اللہ کل جدو میدان قیامت ہوئے گا، حشر دا میدان ہوئے گا، مولا مینوں رسوا بھی نہ کری، شرمندہ بھی نہ کری، خلیل دعائیں کر رہا، لیکن قربان جاوا امام الانبیاء دے مقام تو، پروردگار عالم نے فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا ما، اس میدان قیامت دے اندر اللہ تعالی اپنے پیغمبر نو پیغمبر دے صحابہ نو رسوا نہیں کرے گا، شرمندہ نہیں کرے گا، نورہم یسعا بین ایدیہم و بایمانہم، صحابہ دے اگے پیچھے دائیں انہاں دے نور ہوے گا، منور ہون گے، اگے پیچھے نور دی بارش ہوے گی، پروردگار عالم نے بلا سوال اعلان فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا ما، میرے بھائیو اے خلیل دا مقام ہے، جدو نعرے نمرودی گرم کیتی گئی اور نعرے نمرودی دے اندر اللہ دے خلیل نو سڑیا گیا، اللہ دے خلیل نے کی فرمایا حسبی اللہ، کی فرمایا، اور تسی بھی کہہ دیو خیر ہے، تہاڑی زبان گھسدی بھی نہیں تھکدی بھی نہیں، اللہ دا خلیل کی کہہ رہا نعرے نمرودی وچ حسبی اللہ، اللہ مینو کافی ہے، اللہ مینو علمہ بحالی حسبی من سوالی، علمہ بحالی، اللہ دے پیغمبر نے نعرے نمرودی وچ نعرہ ماریا یا اللہ مدد، نہیں ماریا نعرہ، اللہ دے پیغمبر نے کیا کیا اللہ کافی ہے، یعنی اللہ دی امداد دے علاوہ اور کسے دی امداد دی لوڑ، ہر پیغمبر دا نعرہ، ہر نبی دا نعرہ کیے یا اللہ مدد، کہہ دیو یا اللہ، او پیر پیغمبر سب منگ دے رب تے چن سورج دکھیاری تے جسنو چاہے ادھی دے وے تے جسنو چاہے ساری،
देन दे दे कोई खस नहीं सकता, रब खसे दे फिर कोई दे नहीं सकता। मेरे भाइयों मैं बयान कर रहा, अल्लाह के खलील ने नारे नमरूदी विच ऐलान फरमाया हस्बी अल्लाह, अल्लाह काफी है। लेकिन कुर्बान जावा इमामुल अंबिया दे मकाम तू इमामुल अंबिया नु परवरदिगार आलम ने फरमाया या युहन नबियो हस्बुकल्ला, ए मेरे पैगंबर अल्लाह तैनू काफी है। अल्लाह कह रहा उथे खलील कह रहा हस्बी अल्लाह, अल्लाह मैनू काफी है। इथे परवरदिगार आलम ने फरमाया या युहन नबियो हस्बुकल्ला, ए मेरे पैगंबर नबी मुकर्रम अल्लाह तैनू काफी है। अल्लाह दे खलील दे बारे परवरदिगार आलम ने ऐलान फरमाया वत्तखदल्लाहु इब्राहीम खलीला, परवरदिगार आलम ने अपने इब्राहीम नु खलील बनाया, दोस्त बनाया। लेकिन इमामुल अंबिया दा की मकाम है, हरीबुल्लाह नु अल्लाह ने मकाम अता फरमाया कि महबूबा जड़ा बंदा तेरी पैरवी करेगा गुलामी करेगा, इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिउनी युहिब्बुकुमुल्लाह, महबूबा ओ मेरे हबीबे लबीब जो बंदा तेरी गुलामी करेगा तेरी पैरवी करेगा मैं उस गुलाम नु अपना महबूब बना लवांगा, ओ तेरा गुलाम मेरा महबूब बन जाएगा। मेरे भाइयों इमामुल अंबिया दी शान बड़ी निराली है। कुर्बान जावा हर पैगंबर नु कौम ने नाफरमानी की थी, बुरा भला किया, इल्जाम तराशी की थी। हर पैगंबर ने इल्जाम तराशी का दिफा खुद किया, खुद जवाब दिता, कौम ने गुमराह आखिया जवाब खुद दिता, कौम ने बेअकल आखिया जवाब हर पैगंबर ने खुद दिता, कौम ने मजनून आखिया हर पैगंबर ने खुद जवाब दिता। लेकिन इमामुल अंबिया दी बारी आई, परवरदिगार आलम ने अपने पैगंबर की तरफ खुद रब जलाल ने दिफा फरमाया तू ते गुमराही का शिकार हो गया, माज़ल्ला जलालत का शिकार हो गया। अल्लाह के पैगंबर ने की फरमाया या कौमी लैस बी ज़लाला, ओ मेरी कौम मैनू कोई गुमराही नहीं बल्कि मैं भी अल्लाह का पैगंबर आ अल्लाह का रसूल आ। मेरे भाई हजरत हूद नू कौम ने आखिया इन्ना लनराका फी सफाहा, नऊज़ बिल्लाह हूद तू बेवकूफ भी है ते झूठा भी है। अल्लाह के पैगंबर ने जवाबन की फरमाया लैस बी सफाहा, मैं बेवकूफ भी नहीं मैं झूठा भी नहीं बल्कि मैं कौन आ, वलाकिन्नी रसूलुम मिन रब्बिल आलमीन, मैं भी अल्लाह का रसूल आ अल्लाह का पैगंबर आ। मेरे भाइयों हर पैगंबर ने अपना दिफा खुद किया। लेकिन कुर्बान जावा इमामुल अंबिया दे मकाम तू जदों कौम ने निजाम तराशी की थी, इमामुल अंबिया दे खिलाफ जुबाना दराज हो गई, इमामुल अंबिया दा दिफा खुद परवरदिगार आलम ने फरमाया, कौम ने आख्या नऊज़ बिल्ला तू अल्लाह दा पैगंबर नहीं लस्त मुरसला, परवरदिगार आलम ने ऐलान फरमाया इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिन मुस्तकीम, महबूबा मैनू पुराने हकीम की कसम है तू मुरसलीन विचू है, तेरा शुमार अल्लाह दे पैगंबरां विच है, तैनू परवरदिगार आलम ने सारे अंबिया दा सरदार बनाया। कौम ने आखिया नऊज़ बिल्ला मुहम्मद नऊज़ बिल्ला पागल हो गया मजनून हो गया, परवरदिगार आलम ने ऐलान फरमाया नून वल कलम वमा यस्तुरून मा अंता बिनेमत रब्बिका बिमजनून, महबूबा मैं कसमा उठा के ऐलान कर रहा तू मजनून नहीं तू पागल नहीं बल्कि तू थी अल्लाह का पैगंबर है अल्लाह का रसूल है अल्लाह का हबीब है। मेरे भाइयों हर पैगंबर ने अपना दिफा खुद किया, लेकिन इमामुल अंबिया का दिफा खुद परवरदिगार आलम ने फरमाया। भाइयों सिर्फ पैगंबर नहीं बल्कि पैगंबर की बीवी पैगंबर दे सहाबा पैगंबर की अज़वाज मुतहरात, मेरे भाइयों उन्होंने दिफा भी खुद परवरदिगार आलम ने फरमाया। मशहूर गल है जालमा ने यहूदिया ने मुनाफिकीन ने इल्जाम लगाया हजरत आयशा रज़ियल्लाहु ताला अन्हा दी ज़ादे ग्रामी से, मेरे भाइयों परवरदिगार आलम ने सफाई बयान कर दिया, सूरह नूर दिया 18 आयतें नाज़िल फरमाईया और ऐलान फरमाया सुभान हाज़ा बुहतानुन अज़ीम, महबूबा जिस तरह अल्लाह का दामन हर किस्म के शरीकां तू पा के तेरी आयशा का दामन हर किस्म के गुनाह तू पा के। मेरे भाइयों हजरत मरियम के इल्जाम लगा, हजरत मूसा के इल्जाम लगा, हजरत यूसुफ के इल्जाम लगाया गया। और याद रखो अहले हक के खिलाफ हमेशा अहले बातिन ने इल्जाम तराशी की थी, लेकिन याद रखो फानूस बन के जिसकी हिफाजत हवा करे वो शमा क्यों बुझे जिसे रोशन खुदा करे।
نور خدا ہے کفر کی حرکت دیکھندہ زن، تھوکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا، ستیزہ کار رہا ہے ازل سے دائم روز، چراغ مصطفی سے شرار بولہبی، اہل باطل نے ہمیشہ اہل حق کے خلاف زبان درازی کی تھی، تبرہ بازی کی تھی، الزام تراشیاں کی تھیں، لیکن میرے بھائیوں پروردگار عالم نے اہل حق کی امداد فرمائی، تعاون فرمایا، پروردگار عالم نے نصرت فرمائی اہل حق دی، تو میں گزارش کر رہا ہوں، الزام لگایا گیا حضرت مریم تے، حضرت موسیٰ تے، حضرت یوسف تے، لیکن میرے بھائیو مریم دی صفائی بیان کرنے واسطے عیسیٰ بولیا، موسیٰ دی صفائی بیان کرنے واسطے عورت بولی، یوسف دی صفائی بیان کرنے واسطے ایک بچہ بولیا، لیکن قربان جاواں حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دی عظمت، عائشہ دی صفائی بیان کرنے واسطے خود پروردگار عالم بولیا، میرے بھائیو رب ذوالجلال نے صرف ازواج مطہرات اور سرکار دو عالم دے گھر دی صفائیاں بیان نہیں کی دیا، بلکہ اللہ نے خود محمد دے صحابہ دا دفاع کیتا، نہیں کیتا بھائی، قرآن وچ ہے کہ جدو منافقین نو ایمان دی دعوت دیتی گئی، آمنو کما آمن الناس، ایمان لے آؤ جس طرح صحابہ ایمان لے آئے، ابو بکر عمر عثمان علی دیگر صحابہ دی طرح ایمان لے آؤ، منافقین نے جواباً کیا کیا انؤمن کما آمن السفہاء، اسی انج ایمان لے آئیے جس طرح اے بے وقوف ایمان لے آئے، عقل تو خالی اگر عقل ہوندیا وطن کیوں چھوڑ دے، اگر عقل ہوندی اپنی جانا کیوں قربان کر دے، نعوذ باللہ اے دے بے وقوف لوگ نے اپنا وطن چھوڑنے والے، اپنی دولتاں نو قربان کرنے والے منافقین نے میرے بھائیو امام الانبیاء دے صحابہ نو بے عقل آکھیا، بے وقوف آکھیا، پروردگار عالم نے کی فرمایا جواباً، الا انہم اگے ہم السفہاء ولکن لا یعلمون، او میرے حبیب لبیب تینوں دفاع کرنے دی لوڑ نہیں، میں خود دفاع کراں گا، پروردگار عالم نے اعلان کیتا خبردار، انہم بے شک وہی لوگ جنہاں نے بکواس کیتی، زبان درازی کیتی، تبرہ بازی کیتی، خدا اعلان کر رہا او بے وقوفن، او ہیں عقل تو خالی، میرے بھائیو قرآنی ضابطہ ہے جڑا جملہ صحابہ دے خلاف کوئی کافر آکھے، کوئی منافق آکھے جوابی طور پہ، او خود میرے بھائیو اس جملے دا مستحق ہوے گا، جڑا بندہ صحابہ نو بے وقوف آکھے خود بے وقوف، صحابہ نو ظالم آکھے تے خود، صحابہ نو منافق آکھے خود منافق، اور جڑا بندہ صحابہ نو کافر آکھے خود کافر، قرآن نے صفائی بیان کی تھی، الا انہ این عقل تو خالی، میرے بھائیو قرآنی ضابطہ ہے جڑا جملہ صحابہ دے خلاف کوئی کافر آکھے کوئی منافق آکھے جوابی طور پہ، او خود میرے بھائیو اس جملے دا مستحق ہوے گا، جڑا بندہ صحابہ نو بے وقوف آکھے خود بے وقوف، صحابہ نو ظالم آکھے تے خود، صحابہ نو منافق آکھے خود منافق، اور جڑا بندہ صحابہ نو کافر آکھے خود کافر، قرآن نے صفائی بیان کی تھی، الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون، محبوبہ میں اعلان کر رہا جنہاں لوگوں نے صحابہ دے خلاف تبرہ بازی کی تھی، او بندے عقل تو خالی نے، جہاں تک صحابہ دا تعلق ہے صحابہ رسالت دے پروانے نے، امام الانبیاء دے شاگردن، پروردگار عالم نے پیغمبر دی غلامی واسطے پیغمبر دی صحبت واسطے انہاں بندیاں نو چنیا، میرے بھائیو پروردگار عالم نے صرف امام الانبیاء دا دفاع نہیں کیتا بلکہ امام الانبیاء دے صحابہ دا بھی دفاع کیتا، میرے بھائیو آگے چلیے، اللہ نے امام الانبیاء دی بعثت تجربہ احسان عظیم جتلا کے اگے امام الانبیاء دا مقصد بیان کیتا، پیغمبر آئے کیوں، مقاصد نبوت کی نے، رسالت کی غرض و غایت کی ہے، اللہ نے اعلان فرمایا یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم کی غرض یہ ہے کہ میرا محبوب قرآن و مجید دی آیتاں تلاوت کرے، ایک لوگاں نو پاک کرے، آن والے نو کتاب و سنت درس دے،
میرے بھائیوں 23 سالہ دور نبوت و رسالت ہے، پیغمبر نے امام الانبیاء نے اپنے مقصد نبوت نو پورا فرمایا کہ نہیں فرمایا؟ یہ آخری پیغمبر نے پاک نہیں کیتا، اعتراض صحابہ تے نہیں ہوئے گا، خود مزکی تے اعتراض ہوئے گا، استاد تے اعتراض ہوئے گا، اگر آخری نعوذ باللہ پیغمبر نے پڑھایا نہیں یا پڑھایا بھی ہے لیکن صحابہ کامیاب نہیں ہوئے، میرے بھائیو اے صحابہ دے اعتراض نہیں ہوئے گا بلکہ پیغمبر دے اعتراض ہوئے گا۔ میرے بھائیو اگر یہ آخیا جائے پیغمبر آفتاب نبوت ہے، پیغمبر تالیہ قرآن ہے، پیغمبر معلم ہے، پیغمبر مزکی ہے، پھر مننا پوے گا صحابہ کرام قرآن دے قاری، قرآن دے حاضر، صحابہ کرام سارے دے سارے پاک اور سارے صحابہ نبی دے سارے کامیاب، اور میں نہیں کہہ رہا بلکہ اللہ دا قرآن اعلان کر رہا نبی دے سارے صحابہ کامیاب ہو گئے۔ یہ بھی تہانوں ہوش نہیں آئی کہ سنی متحد ہو جائے؟ سنی اپنے مشن اور اپنے پروگرام واسطے متحد اور منظم ہو جائے، اور یاد رکھو میرے سنی بھائیو اگر اپنے پروگرام واسطے منظم نہیں ہوو گے، نہ سمجھو گے تو مٹ جاؤ گے۔ اے سنی مسلمانوں تمہاری داستان تک بھی نہ ہوگی داستانوں میں، جڑیاں قوماں اپنے پروگرام واسطے اپنے مشن واسطے منظم ہونا نہ جان دیا ہون، جڑیاں قوماں قربانی کرنا نہ جان دیا ہون، او قوماں جلدی زوال پذیر ہو جاندیاں۔ میں گزارش کراں گا سنیو متحد ہو جاؤ، متفق ہو جاؤ، ہر گلی وچ، ہر کوچے وچ، ہر چوک وچ، ہر بازار وچ، ہر کڑیا وچ، ہر بستی وچ، ہر شہر وچ اعلان کر دیو خلافت راشدہ، اور دنیا تے واضح کر دیو کہ سنی دا بچہ بچہ حق نواز ہے۔ مولانا حق نواز جھنگوی رحمت اللہ تعالی علیہ نو اس مشن دے معاملے دے اندر رات ہٹاؤ والے ظالمو سن لو، حق نواز او تے شہید ہو گیا، او تے شہادت دا تاج پا گیا، صحابہ دی شان بیان کر دیا، لیکن شاید تہاڈا یہ خیال ہوئے گا صحابہ دی شان بیان نہیں ہوئے گی، نبی دا پروگرام بیان نہیں ہوئے گا، اللہ دے قرآن دی تلاوت بند ہو جاوے گی، ہرگز نہیں۔ جب تک سنی موجود ہے، سنی دا بچہ بچہ موجود ہے، اللہ دا قرآن پڑھیا جائے گا، نبی دا فرمان پڑھیا جائے گا، اور انشاءاللہ علانیہ نبی دے صحابہ دی شان بیان کیتی جائے گی۔ میرے بھائیوں اہل باطل نے ہمیشہ اہل حق دے خلاف غنڈا گردی دا مظاہرہ کیتا، اہل باطل دی تاریخ پڑھو، لیکن یاد رکھو اہل باطل نے اگر غنڈا گردی دا مظاہرہ کیتا، اہل حق نے اپنے پروگرام کی استقامت دکھائی، پختگی دکھائی، اشارہ قربانی کا مظاہرہ کیتا۔ رحمت خداوندی آواز دے رہی ہے فضائے بدر پیدا کر، فضائے بدر پیدا کر، فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار۔ اب بھی جذباتیت کے اندر ہوش قائم رکھو، اپنے کاز نو، اپنے پروگرام نو، اپنے مشن نو بیان کرو، صحابہ عظمت نو علانیہ بیان کرو، اور اپنے قائد دی قیادت دے اندر، اپنے حضرت دی پیروی دے اندر، میرے بھائیو چلو انشاءاللہ جڑی قوم اطاعت امیر تو مالا مال ہوندی ہے او قوم ہمیشہ اپنے پروگرام وچ کامیاب ہوندی ہے۔ اللہ تعالیٰ سنی نو غیرت ملی عطا فرمائے، غیرت مذہبی عطا فرمائے، اور اپنے مذہب کی خاطر مالی جانی قربانی کرنے کی خدا پاک توفیق عطا فرمائے۔ تو میں گزارش یہ کر رہا پیغمبر جس مشن واسطے آیا، تہاڈا کی خیال ہے پیغمبر کامیاب ہویا کہ نہیں ہویا؟ میدان عرفات ہے، آخری حج ہے پیغمبر دا، حضور صلی اللہ علیہ وسلم خطبہ دے رہے سن نبی دے سامنے، 1,24,000 کم و بیش نبی دے صحابہ نبی دے سامنے موجود ہیں۔ امام الانبیاء نے پوچھا انتم تسالون عنی فما انتم قائلون، میرے صحابیوں او میرے غلاموں میرے بارے سوال کیتا جائے گا کہ میں اللہ دا پیغام پہنچایا کہ نہیں، مقصد نبوت نو ادا کیتا کہ نہیں، سوال کیتا جائے گا، تہاڈے تو کی جواب دیو گے؟ سارے صحابہ نے نبی دے غلاماں نے گزارش کی تھی، آقا قد بلغتا وادیتا ونصحتا، آقا تسا نے رسالت دے فرائض نو ادا کیتا، تسا نے اللہ دا پیغام پہنچایا، ہمدردی کیتی اور خیرخواہی فرمائی۔ امام الانبیاء دے سامنے سارے صحابہ نے بیک آواز ہو کے عرض کیتی، قد ادیتا بلغتا
ਵਨਸਹਤਾ ਇਮਾਮ ਉਲੰਬੀਆ ਨੇ ਕਿਉਂ ਪੁੱਛਿਆ ਕਿਉਂਕਿ ਇਮਾਮ ਉਲੰਬੀਆ ਨੂੰ ਪਰਵਰਦਿਗਾਰ ਆਲਮ ਨੇ ਇੱਕ ਮਿਸ਼ਨ ਸੌਂਪਿਆ ਔਰ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ ਯਾ ਅਯੂਹਰ ਰਸੂਲ بلغ ما انزل اليك من ربك وان لم تفعل فما بلغت رسالته میرے حبیب لبیب اگر تسا نے اللہ دا پیغام نہ پہنچایا تو پھر تسا نے رسالت حق ادا نہ کیتا جہاں تک تیرا معاملہ ہے حفاظت و نگرانی دا معاملہ ہے میرے پیغمبر بیان کرنا تیرا کم ہے واللہ یاسبک من الناس تیری حفاظت کرنا نگرانیاں کرنا پروردگار عالم دا کم ہے امام الانبیاء نے 3 سال متواتر محنت کیتی یار لوگوں نے کنڈے بچھائے پروپیگنڈا کیتا شاعر آکھیا مجنون آکھیا پاگل آکھیا سوشل بائیکاٹ کیتا حتیٰ کہ پیغمبر نو اپنا مکہ چھوڑنا پیا کدی بدر وچ کدی احد وچ کدی حنین وچ کدی تبوک وچ کردے کہ میرے بھائیو ہر محاذ تے پیغمبر نے اپنا مشن بیان کیتا اپنا پروگرام بیان کیتا اور اعلان فرمایا انا نبی لا کذب انا ابن عبد المطلب میں اللہ دا پیغمبر ہاں جھوٹ نہیں 3 سال متواتر امام الانبیاء نے اپنا مشن بیان کیتا ہن آخری حج ہے پیغمبر دے سامنے نبی دے صحابہ موجود ہیں پیغمبر نے پوچھا دسو نا کی جواب دیو گے میں اللہ دا پیغام پہنچایا کہ نہیں سارے صحابہ نے آکھیا قد بلغتا وعطیتا ونصحتا آقا تسا اللہ دا پیغام پہنچا دیتا ہمدردی بھی کیتی خیرخواہی بھی کیتی میرے بھائیو امام الانبیاء دے جواب دے اندر جدو صحابہ بولے امام الانبیاء نے اشارہ فرمایا عرض کیتی اللہم اشہد اللہم اشہد میرے اللہ گواہ ہو جا اللہ میرے اللہ گواہ ہو جا پیغمبر نے تیرا پیغام پہنچا دیتا ہن پیغمبر نے فرمایا میرے صحابیو فلیبلغ الشاہد الغائب میرے پیغام لے کے کائنات دے کونے کونے میں چلے جاؤ میرا پیغام پہنچا دیو اسلام دا بول پالا کر دیو کہ دشمن دا منہ کالا کر دیو میرے بھائیو پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اے امانت صحابہ نو سونپی اگر ڈرائیور دے اعتماد نہ ہوئے مالک 5 لاکھ دی گڈی ڈرائیور دے حوالے کرنے واسطے تیار ہوئے گا اب بولو تے صحیح اگر ڈرائیور دے مکمل اعتماد نہ ہوئے کہ اپنے فن دا ماہر نہیں جانتدار نہیں کوئی مالک بھی اپنی گڈی اس نو حوالے کرنے واسطے تیار نہیں ہوئے گا او میرے بھائیو جڑا حوالے کرے گا اس دا معنی ہے کہ اس نو مکمل اعتماد ہے او میرے بھائیو نبی دنیا تو جانے ہیں اللہ دا قرآن اللہ دا دین اسلام اپنا فرمان حدیث مصطفیٰ اے سب کچھ امام الانبیاء نے کس کے حوالے کیتا گج کے آپ کو کس کے حوالے کیتا فلیبلغ الشاہد الغائب تسی میرا پیغام اگے پہنچا دیو پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اگر مکمل اعتماد نہ ہوندا اگر صحابہ دی دیانت تے صحابہ دی صداقت تے صحابہ دی طہارت تے صحابہ دی امانت تے صحابہ دی شرافت تے اگر پیغمبر نو اعتماد نہ ہوندا یاد رکھو پیغمبر اللہ دا دین صحابہ دے حوالے نہ کردا پیغمبر نے اپنا پروگرام اپنا مشن صحابہ دے حوالے کر کے واضح کر دیتا جس بندے نو صحابہ کرام تے اعتماد نہیں او بندہ کدے بھی محمد عربی صلی اللہ علیہ وسلم دا قائل نہیں ہو سکدا جڑا صحابہ دا قائل ہوے گا وہی پیغمبر دا قائل ہوے گا میرے بھائیو صحابہ کرام نے او پیغام لے کے کائنات دے کونے کونے وچ پہنچایا اطراف عالم دے اندر اسلام دا ڈنکا بجایا علامہ اقبال مرحوم نے آکھیا دی اذانیں کبھی یورپ کے کلیساؤں میں کبھی افریقہ کے تپتے ہوئے صحراؤں میں سان جچتی نہ تھی آنکھوں میں جہاں داروں کی کلمہ پڑھتے تھے ہم چھاؤں میں تلواروں کی دشت دو دشت ہیں دریا بھی نہ چھوڑے ہم نے بہر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے صحابہ کرام نے بیوی بچے دی پرواہ نہیں کی تھی صحابہ کرام نے کنبے قبیلے دی پرواہ نہیں کی تھی صحابہ کرام نے وطن نو قربان کیتا ہر چیز نو تج کے میرے بھائیو پیغمبر دے مشن نو پیغمبر دے پروگرام نو اگے جا کے بیان کیتا یاد رکھو 14 صدیوں دے بعد اج تو تے میں ایماندار ہاں قرآن دے وارث ہاں نبی دے فرمان دے وارث ہاں اے تیرا کمال نہیں اے میرا کمال نہیں بلکہ صحابہ دی محنت دا نتیجہ ہے میرے بھائیو اگر صحابہ اکرام محنت نہ کر دے اج تیرے میرے کول اللہ دا دین نہ پہنچدا اے اللہ دا دین سانو ملیا تے امام الانبیاء دے صحابہ دے صدقے ملیا اور قربانی دیاں ایسیاں نظیراں پیش کیتیاں ایسیاں مثالاں پیش کیتیاں اپنے تے اپنے دشمن بھی اعتراض کرنے سے مجبور ہو گئے جو غلام اللہ نے امام الانبیاء عطا فرمائے
ایسے غلام اللہ نے کسی آقا نو عطا نہیں کیتے. ایک واقعہ, ایمان تازہ ہوئے گا, دور فاروقی ہے, ابن حذافہ سامی رضی اللہ تعالی عنہ گرفتار ہو گئے رومیاں دے ہاتھ وچ, چند دیگر مسلمان بھی, جنگ ہوئی, چند مسلمان اور ایک صحابی, جڑے مسلمان صحابی سن عبداللہ بن حذافہ سامی رضی اللہ تعالی عنہ, چند دیگر مسلمانوں دے نال گرفتار ہو گئے. پہنچے عیسائیوں دے علاقے دے اندر, انتظامیہ نے جا کے اطلاع دیتی بادشاہ نو, بادشاہ اسی جڑے بندے گرفتار کر کے آئے ہیں انہاں بندیاں وچ ایک بندہ وہ بھی ہے جس نے اپنی اکھاں نال امام الانبیاء دا دیدار کیتا, نبوت دے جمال نو ویکھیا. بادشاہ نے بڑیاں داستاناں سنیا سن, بڑے واقعات سنے سن, اس نے آکے میرے سامنے پیش کرو نہ مسلمانوں نو, میں امتحان لواں کتنے پانی چ. صحابہ کرام صحابی رسول اپنے ساتھیاں سمیت رومی بادشاہ دی دربار وچ حاضر ہو گئے. رومی بادشاہ نے ویکھیا اور آکھیا عبداللہ بن حذافہ سامی, اے تینو پتہ ہے تیرا علاقہ نہیں عیسائیت ہے, اے رومیاں دا ملک ہے, اتھے توحید دا پرچار نہیں بلکہ تسلیس دا پرچار ہے, تیرے سامنے دو رستے نے, یا تے عیسائیت قبول کر لڑکی میری تیرے حوالے, میری بادشاہی تیرے حوالے, خزانے دیاں چابیاں تیرے حوالے, اور اگر میری پیشکش نو تو قبول نہ کر سے یاد رکھی تلوار میری ہوے گی تے گردن تیری ہوے گی. عبداللہ بن حذافہ سامی رضی اللہ تعالی عنہ نے بڑی ہمت نال استقلال نال دشمن دیا اکھاں وچ اکھاں پا کے فرمایا, اور رومی کتے تو کے سمجھیا کہ جنہ لوگاں نے نبی دی صحابیت اختیار کی تھی انہاں لوگوں نے اپنی جانا پیاری ہے, میں اپنی جان قربان کر سکنا, خدا دی قسم میں اپنے آقا دا دامن کدے بھی چھوڑنے واسطے تیار نہیں. اس آخیا لے جاؤ انہاں نوں جیل دے حوالے کر دیو, چنانچہ جیل دے حوالے کر دیتا گیا, بیڑیاں پہنائیاں گئیاں, ہتکڑیاں پہنائیاں گئیاں, 14 دن مسلسل بھوک اور پیاس مسلط کی دی گئی, حکم ہو گیا کوئی روٹی نہ دیو تاکہ تنگ آ کے بھوک اور پیاس تو نبی دا صحابی اور نبی دا غلام اپنا مشن چھوڑ دین لیکن قربان جاواں. بھوک اور پیاس کے باوجود بھی صحابی رسول نے اور اہل اسلام نے نبی دا دامن چھوڑنا گوارا نہ کیتا. بادشاہ نو پتا چلیا موت و حیات دی کشمکش ہے, ابن حذافہ سامی آخری وقت ہے, بھوک اور پیاس کی وجہ نال جان نکل رہی ہے. بادشاہ نے آکھیا اس دے سامنے جا کے خنزیر دے ٹکڑے پیش کرو, شراب دی بوتل پیش کرو, شراب دا پیالہ, اور آنکھوں جا کے اگر جان بچاؤنا چاہنا تے خنزیر استعمال کر, شراب دا پیالہ استعمال کر. صحابی رسول دے سامنے شراب دا پیالہ بھی آ گیا, خنزیر دے قطرے بھی آ گئے. ارشاد فرمایا اگرچہ میری حالت اختیاری نہیں بلکہ اضطراری ہے, اضطراری حالت دے اندر شراب دا استعمال کرنا بھی جائز ہے, مردار کھانا بھی اضطراری حالت. فمن اضطر غیر باغ ولا عاد فإن اللہ غفور رحیم. اللہ نے حرمت بیان کی تھی میتا دم مسفوح لحم خنزیر ما احل به لغیر اللہ, حرمت بیان کر کے اگے بیان کیتا فمن اضطر غیر باغ ولا عاد, اگر بندہ مجبور ہو جائے, مضطر ہو جائے, طالب بھی نہ ہوئے, باغی بھی نہ ہوئے, تعدی کرنے والا بھی نہ ہوئے, اللہ معاف کر دے گا. صحابی رسول نے فرمایا اگرچہ میں مضطر ہو گیا, مجبور ہو گیا, اور مجبور نو شراب دے قدرے استعمال کرنا ہر ویلے نہ, ہن دے ماشاء اللہ پی ساوی ہوش نہ آوی, بوتل اندر مست کلندر. حالانکہ امام الانبیاء نے فرمایا کہ شراب اب الخبائث ہے, مفتاح کل شر, ہر برائی دی کنجی ہے, ہر برائی دی بنیاد ہے. شرابی زانی ہوئے گا, شرابی بدکار ہوئے گا, شرابی جھوٹا ہوئے گا, شرابی چور ہوئے گا, شرابی اچکا ہوئے گا, شرابی بدیانت ہوئے گا, شرابی ہر برائی کرے گا. کیوں کہ شراب ہر برائی دی کنجی ہے, ہر برائی دی. اللہ تعالیٰ ساڑے ملک پاکستان نو شراب دی لعنت تو محفوظ فرمائے,
آمینہ کو. مسئلہ یہ ہے اگر شراب کے چند قطرے چلے جائیں خوہ دے اندر تھوڑا کی خیال ہے پاک نہ پاک ہے؟ علماء کرام تو پوچھو شراب دے چند قطرے اگر چلے جان خوہ دے اندر تے سارا خوہ ناپاک ہے. سارا پانی جب تک باہر نہ کڈیا جائے اس ویلے تک خوہ پاک نہیں ہوندا. او سینہ کیڑا مقدس ہے جڑا ہر روز دو بوتلاں چڑھا جاوے آ کے کلندر تے سب کچھ اندر تے قوم دی مت ماری گئی ہے. شکل ویکھو توے دا پچھلا پاسا عمل ویکھو ابلیس شرما جائے ہاتھ وچ چمٹا پیروں وچ کھنگرو کنے وچ مندرا. حیدری آ رہا جی اے الوی ہے. یاد رکھو میرے بھائیو حیدر قرار حیدر قرار دا غلام نمازی ہوئے گا مجاہد ہوئے گا غازی ہوئے گا. حیدر قرار دا غلام بدکار نہیں ہوئے گا بھنگی نہیں ہوئے گا شرابی نہیں ہوئے گا. یاد رکھو حیدر عابد ہے لہذا غلام بھی عابد ہوئے گا. حیدر مجاہد ہے غلام بھی مجاہد ہوئے گا. اللہ تعالیٰ سانو حیدر قرار دی غلامی نصیب فرمائے آمین. آپ اور حیدر قرار دا یہ حال ہے کہ شہادت بھی ہوئی تے مسیحی کتنے رمضان دا مہینہ ہے. حیدر قرار رضی اللہ تعالی عنہ بھی عادت سی ہر روز صبح کھڑے ہو کے اعلان کر دے سن الصلوۃ یا عباد اللہ الصلوۃ یا عباد اللہ. اللہ دے بندے او نماز دا ٹائم ہو گیا نماز نماز نماز. الصلوۃ خیر من النوم نماز نیند تو بہتر. حیدر قرار نے صبح اعلان کیتا اعلان کرنے جا رہے سن اعلان کرنے جا رہے سن دشمن نے تاڑے ہویا دشمن گھات بیٹھا سی انتظار کر رہا سی. جوں صحابی رسول حضرت علی پہنچے مسیحی دشمن نے وار کیتا جناب علی نے کی فرمایا فزت برب الکعبہ خدا دی قسم اج علی کامیاب ہو گیا. معلوم ہویا علی دی شہادت ہوئی تے کتے مسیحی کے باڑے میں حیدر قرار نے باڑے بنائے کہ مسجدہ بنائیا حسین نے باڑے بنائے کہ مسجدہ سارے بولو حسن نے مسجد آباد کی یا باڑے باڑے ہوند نے بکریاں واسطے باڑے ہوند نے گاواں واسطے باڑے ہوند نے مجھاں واسطے. امامہ دے باڑے نہیں ہوندے امامہ دی جگہ بولو ولیاں دی جگہ صحابہ دی جگہ قرا دی جگہ حفاظ دی جگہ عباد دی جگہ مسجد. جو مسجد تو دور ہے تو حیدر تو بھی دور ہے ابو بکر تو بھی دور ہے فاروق اعظم تو بھی دور ہے عثمان غنی تو بھی دور ہے. میرے بھائیو اللہ تعالیٰ سانو مسجد والا بنائے اور آبادی کی خدا توفیق عطا فرمائے. تو میں گزارش کر رہا صحابی رسول نے فرمایا اگرچہ میں مضطر ہو گیا اگرچہ میں مجبور ہو گیا لیکن اس کے باوجود بھی میں شراب استعمال کرنے واسطے کیوں دشمن ہے دشمن رومی دشمن ہے اے پروپیگنڈا کرے گا میرے خلاف نہ اسلام دے خلاف پیغمبر دے پیغام دے خلاف پروپیگنڈا کرے گا اور آکھے گا کہ پیغمبر دے صحابی نے پیغمبر دے غلام نے اپنی جان بچاؤ واسطے شراب استعمال کیتا خنزیر دیا بوٹیاں استعمال کیتیاں. صحابی رسول نے فرمایا میں اسلام دی غیرت واسطے اپنی جان دے سکنا وا لیکن صحابی نو گوارا نہیں کہ میری وجہ نال اسلام تے کوئی آنچ آ جائے اسلام تے کوئی داغ آ جائے اسلام بدنام ہو جائے. میں جان دے سکنا وا لیکن میں کدے بھی شراب استعمال کرنے واسطے تیار. بادشاہ نو پتا چلے حیران ہو گیا بھائی حد ہو گئی کتنی استقامت. اس نے آخیا کہ تیل گرم کرو. تیل گرم کیتا گیا جس ویلے تیل اگ بن گیا خوب سرخ ہو گیا ابن حذافہ سامی رضی اللہ تعالی عنہ اور دیگر ساتھیاں نو لایا گیا. بادشاہ بیٹھا کرسیاں بچیاں ہوئی وزرا دیا تماشائی جمع ہو گئے. صحابی رسول نو لایا گیا بیڑیاں پہنائی ہوئی انہاں ظالما نے ہتکڑیاں پہنائی ہوئی لایا گیا صحابی نو اور صحابی دے سامنے ایک مسلمان نو پکڑ کے اس تیل دے حوالے کر دیتا گیا اگ دے حوالے کر دیتا گیا. اکھاں دے سامنے سفید ہڈیاں آ گئیاں او مسلمان ریزہ ریزہ ہو گیا. میرے بھائیو بادشاہ نے آخیا ابن حذافہ آخری وقت ہے آخری وارننگ ہے یا توبہ کر یا تیار ہو جا قتل ہونے واسطے. ابن حذافہ سامی رضی اللہ تعالی عنہ نے فرمایا میں پہلے کہہ چکا ہوں خدا دی قسم ایک جان نہیں ہزار جان بھی ہوئے میں قربان کراں گا. میں سرکار دو عالم دی محبت دا جو جام پی چکا ہوں خدا دی قسم یہ ایسا نشہ ہے
دنیا میں کوئی ترسی اتار نہیں سکتی. چنانچہ اس خبیث نے ابن حذافہ سامی رضی اللہ تعالی عنہ دے بارے حکم کیتا، اس صحابی نو اگ دے حوالے کر دیو. ایلچیاں نے اٹھایا اور صحابی نو اگ دے حوالے کرن لگے، صحابی دی اکھاں جو آنسو آ گئے. بادشاہ نے سمجھیا موت نوں گھبرا گیا، بادشاہ نے سمجھیا موت سامنے آئی. زندگی چونکہ ہر بندے نو پیاری ہوندی ہے، اے صحابی موت نوں گھبرا گیا. آخن لگا صحابی اے رسول، ابن حذافہ سامی میں تے تینوں پہلے بار بار آکھیا، اپنے آپ تے رحم کر، اپنے بچیاں تے رحم کر، اپنی بیوی تے رحم کر، اپنی قربانی پیش نہ کر. میں تینوں پہلے بھی آکھیا عیسائیت قبول کر، بادشاہی بھی دیواں گا، لڑکی بھی دیواں گا، اور چابیاں بھی تیرے حوالے کراں گا. ہن کیوں رو رہا، اکھاں جو آنسو آ رہے نے؟ صحابی رسول نے فرمایا، او ظالم تو اے سمجھیا کہ میں موت تو گھبرا گیا، اس واسطے رو رہا. اللہ دی قسم میں اس واسطے نہیں رو رہا، بلکہ میں بھی اس واسطے رو رہا، اے کاش اج میری ہک جان قربان ہو رہی ہے. علامہ عثمانی نے مسلم دی شرح دے اندر، فتح المہم دے اندر اے واقعہ نقل فرمایا. ابن حذافہ سامی رضی اللہ تعالی عنہ دا فرمایا، ابن حذافہ نے، اے رومی بادشاہ اج میری ہک جان جا رہی ہے، قربان ہو رہی ہے، اے کاش ہر بال دے بدلے میری ایک جان ہوندی. اج ہزار جانا ہوندیا، دو ہزار جانا ہوندیا، رب منگدا تے میں قربان کردا. اج میں چاہندا سا ایک جان نہیں بلکہ ہزاراں جانا خدا دے نام تے قربان ہو جاندیا. اے گل سنی بادشاہ نے، جڑی گل بادشاہ نے آکی میں وہ بیان کرنا چاہنا. آخری گل بادشاہ نے آکیا، میرے ایلچیو، میرے درباریو، میرے وزیرو، اج دے بعد کوئی بندہ آ کے فلاں پہاڑ اپنی جگہ تو منتقل ہو کے فلاں جگہ چلا گیا، اے گل قابل تسلیم ہے. اگر کوئی بندہ یہ دعویٰ کرے آسمان پھٹ گیا، اے گل قابل تسلیم ہے. اگر کوئی بندہ یہ دعویٰ کرے درخت اپنی جگہ تو اکھڑ کے اسا ویکھیا کہ چل رہے سن، اے گل قابل تسلیم ہے. اگر کوئی بندہ یہ گل آکھے آفتاب بے نور ہو گیا، اے گل قابل تسلیم ہے. غرضے کے پوری کائنات دا نظام درم برم ہو سکدا وے، لیکن محمد دا کوئی صحابی کدے گمراہ نہیں ہو سکدا. عیسائی ہے، تسلیس کا پجاری ہے میرے بھائیو، لیکن اعتراف کرنے تے مجبور ہو گیا اور آخر لگا ساری کائنات دے اندر تبدیلی ہو سکدی ہے. نبی دا کوئی صحابی گمراہ نہیں ہو سکدا. الفضل ما شہیدت دل آدا، خوبی وہ ہے جسنو دشمن بھی بیان کرے. میرے بھائیو عیسائی ہے، اور او لوگ جڑے ایمان دا دعویٰ کر دین، اپنے آپ نو آل محمد دا غلام کہن دین، اور بکواس کر دین کہ نعوذ باللہ صحابہ کافر، صحابہ مرتد، صحابہ ظالم. میں آخنا انہاں لوگاں تو اور رومی بادشاہ بہتر ہے، عیسائی بہتر ہے، جڑا عیسائی ہونے دے باوجود بھی عظمت صحابہ نو اعتراف کرنے تے مجبور ہو گیا. میرے بھائیو میری گزارش دا خلاصہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بعثت طیبہ اللہ دا عظیم احسان ہے، اور پیغمبر جس مشن واسطے آیا وہ مشن کامیاب ہو گیا. پیغمبر خود بھی کامیاب اور پیغمبر دے سارے صحابہ بھی، آنکھ بچا، پیغمبر دے صحابہ بھی، پیغمبر خود بھی اعلی، پیغمبر دی ذات بھی اعلی، پیغمبر دی بات بھی اعلی، تے پیغمبر دی جماعت بھی. درفشانی نے تیری خطروں کو دریا کر دیا، دل کو روشن کر دیا، آنکھوں کو بینا کر دیا، خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے. کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا. قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک، وہیں وہیں سار ہوئی، جہاں جہاں گزر گیا عبداللہ دا چند، دکھیاں دا سجن جتوں لنگدا گیا، رنگ لیندا گیا. اللہ تعالیٰ تہانوں مینوں سنت رسول اور جماعت رسول کی پیروی نصیب فرمائے. حیات باقی انشاءاللہ، ملاقات باقی. گو نالا نارا ساہو نو اہم اثر، میں نے اندر گزر نہ کی جو مجھ سے ہو سکا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. او نارا سنی مذہب یک آواز لگاؤ، نارا سنی مذہب زندہ باد، اور یک آواز لگاؤ نارا سنی مذہب، یہ نارا ایمان ہمارا سنی مذہب زندہ باد، یہ نارا ایمان ہمارا سنی مذہب زندہ باد.
اور اس مذہب کے پیروں کان مشکل میں اور اس مذہب کے پیروں کان مشکل میں صرف خدا بند ہی کو پکارا سنی مذہب زندہ باد صرف خدا بند ہی کو پکارا سنی مذہب زندہ باد یہ نعرہ ایمان ہمارا سنی مذہب زندہ باد اور میرے نبی نے فرمائی اور جس کی تصدیق میرے نبی نے فرمائی اور جس کی تصدیق وہ سچا پیارا سنی مذہب زندہ باد اور خیر مکلف اور غیر مکلف اور رافضی خارجی توبہ توبہ غیر مقلد اور رافضی خارجی توبہ توبہ مودودیت بھی ناکارا سنی مذہب زندہ باد مودودیت بھی ناکارا اور قسم خدا کی سب ناکارا سنی مذہب زندہ باد یک آواز لگاؤ نارا سنی مذہب اور اس پرچم کی عظمت پر کٹ جائیں گے خدا میرے سنت کے پرچم ہوئی اس پرچم کی عظمت پر کٹ جائیں گے یہ پرچم ہمیں جان سے پیارا سنی مذہب زندہ باد یہ پرچم ہمیں جان سے پیارا سنی مذہب زندہ باد اس کا سورج او میرے آقا چاند صحابہ اس کا سورج او میرے آقا چاند صحابہ ابو حنیفہ روشن تارا سنی مذہب زندہ باد ابو حنیفہ روشن تارا سنی مذہب زندہ باد لوگوں اپنے آپ نہیں کہتا کر اور لوگوں اپنے آپ نہیں کہتا کر کرتا ہے قرآن اشارہ سنی مذہب زندہ باد کرتا ہے قرآن اشارہ سنی مذہب زندہ باد جن کے دل میں صحابہ کی الفت نہیں جن کے دل میں صحابہ کی الفت نہیں ان کو جاہل کہیں ان کو نادان کہیں جو محمد کے یاروں سے بدظن کرے اس کو ناری کہیں اس کو شیطان کہیں جو محمد کے یاروں سے بدظن کرے اس کو ناری کہیں اس کو شیطان کہیں حسن تدبیر سے دین کو محکم کیا شر جو ابھرا مٹا کر اسے دم لیا سر جو ابھرا مٹا کر اسے دم لیا اے ابو بکر تیری خلافت کو ہم کیوں نہ تاحشار امت پہ احسان کہے اے ابو بکر تیری خلافت کو ہم کیوں نہ تاحشار امت پہ احسان کہیں اے عمر نبی کی دعا کے صبر اے عمر نبی کی دعا کے صبر کفر کی توڑ کر تو نے رکھ دی کمر کفر کی توڑ کر تو نے رکھ دی کمر تیری غیرت
تو غازائے دی ہم کہیں تیری غیرت کو غازائے دی ہم کہیں تیری جرأت کو اسلام کی جان کہیں تیری غیرت کو غازائے دی ہم کہیں تیری جرأت کو اسلام کی جان کہیں تیری غیرت کو غازائے دی ہم کہیں تیری جرأت کو اسلام کی جان کہیں وہ خدا کے پیغمبر کا داماد تھا وہ خدا کے پیغمبر کا داماد تھا پہچرے علم علم اور شرم و حیا پہچرے علم علم اور شرم و حیا وہ سراپا وفا وہ مجسم عطا فرمان پہ میں چار یار نشان صرف چار شیروں کے پیش کر رہا ہوں میری نظم دا عنوان ہے چکوال والوں کے نبی کی ساری جماعت نے یار بلند آواز سے ماشاءاللہ بندے زیادہ تے آواز گھٹتا جا رہا ہے مل کے نبی کی ساری جماعت نبی کی ساری جماعت آلہ نبی کی ساری جماعت آلہ نبی کی ساری جماعت نبی کی ساری جماعت آلہ ہر ایک صحابی شان والا قسم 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 خدا کے نبی کی ساری جماعت آلہ نبی کا دشمن تھا جب زمانہ مگر تھک تم میں ایک دیوانہ مگر تھا تم میں ایک دیوانہ کون تھا کوئی مجھے بتائے وفا میں اول وہ نام کیا ہے اٹھائے صدمے ہے جس نے سر پر اٹھائے صدمے ہے جس نے سر پر وہ نام اس کا صدیق اکبر قسم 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 خدا کے نبی کی ساری نواز سے چکوال والو نبی کی ساری جماعت اوے نبی کی ساری جماعت آلہ ہر ایک صحابی شان والا قسم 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 خدا کی صدا رہا کفر جس پہ لرزا اے جس کے سائے سے بھاگ شیطان جرار عادل امیر تھا وہ دعائے نبوی کا وہ ثمر ہے دعائے نبوی کا وہ ثمر ہے دعائے نبوی کا وہ ثمر ہے عمر عمر ہے عمر عمر ہے قسم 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 خدا کے نبی کی ساری آواز سے نبی کی ساری جماعت اوے نبی کی ساری جماعت آلہ ہر ایک صحابی شان والا قسم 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 خدا کے حضور انور نے دی بشارت او چکوال والو کہنا حضور انور نے دی بشارت کہ نقد عطا کی جس کو جنت نبی کا داماد کہلوایا زندہ باد
حضور انور نے دی بشارت اے نقد عطا کیتی جیسو جنت نقد عطا کیتی جیسو جنت نبی کا داماد کہلوایا نبی کا داماد کہلوایا نبی کا داماد کہلوایا دوبارہ بن کے یہ دولہ آیا دوبارہ بن کے یہ دولہ آیا صحیح دعا ہے جو پڑھتے قرآن صحیح دعا ہے جو پڑھتے قرآن صحیح دعا ہے جو پڑھتے قرآن سخی وہ عثمان غنی وہ عثمان قسم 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 خدا کے نبی کی ساری جماعت درجے بلند اڑ کے مل کے بولو نبی کی ساری جماعت عظمت صحابہ خلافت راشدہ ہمارا راہ پر وہ فاتح خیبر ہمارا راہ پر وہ فاتح خیبر اے سیدہ فاطمہ کا شوہ وہ نحو کے علم کا بانی شجاعت میں اس کا نہیں کوئی ثانی علی علی ہے علی ولی علی علی ہے علی بلند آواز سے علی علی ہے علی اسی ولی ہاں دا سردار منیا علی نو کیا کیتا ہے علی علی ہے علی ولی ہے علی علی ہے علی ولی ہے علی کا منکر وہ رافضی ہے قسم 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 خدا کے نبی کی ساری جماعت علی علی ہے علی ولی ہے علی علی ہے علی ولی ہے علی کا منکر وہ خارجی ہے قسم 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 خدا کے نبی کی ساری جماعت اعلی ہر ایک صحابی شان والا قسم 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 خدا کے نبی کی ساری جماعت اعلی